سنگت ویندے پئے ہیں برگر کھاوݨ۔ تے باقی شاکر مولانا کیویں ڄلدے پئے ہیں برگر کھاوݨ؟ تیار ہیں برگر کھاوݨ۔ شاورما کھاسوں یا برگر؟ ٹھیک ہے۔ سنگت ڄلدے پئے ہیں برگر کھاوݨ۔ ڄل کے تہاکوں برگر والی دکان تے چیک کرویسوں کیڑھے برگر کھانے، کیویں؟ ڄلدے پئے ہیں۔ میں آکھے اتھاں گھنو، اتھاں ٻہہ کے۔ یار موسم تاں ہے خلیل میاں گجریلے دا۔ ہاں۔ یا گھر آرڈر ݙیوں گجریلے دا، یا اتھاں ڄل کے کھانے۔ گودا اڄ تاں برگر کھاندے پئے، ٻاہروں دھند اے، پالے دا قہر ہے۔ ہوا چلی کھڑی ہے ٻاہروں۔ او ڄلدے پئے ہیں اݙے تے۔ اوئے، ٻاہر اتنی دھند ہے۔ سنگت دھند دا قہر ہے، وینے ہیں بہرحال۔ ٻاہر دھند ہے، میں کہ وینے ہیں۔ کیوں برگر سوکھے نے، ہݨ موٹر سائیکل نہیں پئے چلیندے ہیں۔ سنگت ویندے پئے ہیں اݙے تے، دھند تے، اوئے عذاب ہے دھند دا، اوئے۔ کیوں ہݨ سردی لڳدی ہے؟ یار کار چھکی جو میں دادا۔ چل یار چلو۔ او۔ سنگت دھند ݙیکھسو۔ جوان دا شوق ہی ݙیکھو، ہݨ مردے موٹر سائیکل تے پالے کولوں۔ جوان برگر کھاوݨے۔ ہک برگر کھویندے پئے ہیں سنگت اڄ۔ اوئے۔ ماما! اگر مامے ٹکر ڳئے وت کون ذمہ دار ہے؟ اوئے، اتنی سردی اچ کھڑے ہوسن۔ بھئی میں کوئی دھپا مار کے سانوں موٹر سائیکل کھاسی نے کون ذمہ دار ہے؟ رستہ سنبھال کے تے چھک ونڄو۔ اوئے، اتھاں بھا ٻلی پئی، ڄلوں اندر۔ یہ کیا؟ گاڑی لوڈ ہو رہی ہے بھائی۔ ہاں، کاراں لڳ جائے۔ ہاں، تے خدا دا بندہ۔ اللہ میرا ایکسیڈنٹ تھیا پئے، دھند اچ کیا کرن پتہ کہ گڈیاں لڳیاں پئے۔ اللہ معاف کرے۔ گڈی دے وچ، گڈی دے وچ۔ بندہ دھند اچ ونڄے، دیکھ حالت ساری بہت اچھی تھی رات۔ یہ بڑے مسئلے بندہ رات کی چلے، دیکھ حالت۔ سنگت برگر، ارسلان بھائی برگر پوائنٹ ہے۔ یہ ہݨ کتنے گھدی کھڑے؟ او تاں پنج ہے۔ پنج۔ پیک ہے، ہیں؟ بقایا گھن گھن بھائی۔ چلو، چلو۔ سنگت ویندے پئے ہیں برگر گھن کے۔ دھند دا قہر ہے۔ پردیس دا ناں ٻہوں اوکھا ہے۔ ہاں، ہاں۔ برگر کھاندے گاڑی تے پیک کروائے تے ویندے پئے ہیں ولا فیکٹری ونڄ کے کھاسوں۔ تے باقی ماحول سنگت ݙیکھ گھنو، دھند ہے، سردی دا قہر ہے۔ کیویں؟ سنگت فیکٹری آ ڳئے ہیں۔ چابی ݙیو۔ چابی ݙتی آ اندروں۔ کار تے ونڄݨ دی چس ہے، باقی موٹر سائیکل تے سردی دا قہر ہے۔ او سردی۔ سنگت برگر گھن کے آ ڳئے ہیں فیکٹری کوارٹر دے وچ۔ عوام لڳی ٻیٹھی ہے۔ ہاں بھائی۔ 350 دا ٹیکہ لڳوائی ٻیٹھے، میں آکھے 150 پیکے لا ݙینا۔ 350 دا؟ جی۔ اللہ بنا۔ زیادہ نہ۔ ہاں، ݙسیا کر ساکوں۔ یار چٹنی پاوݨی ہے، جے رائتہ پاوݨے، عثمان تے چاؤ۔ چاؤ یار، برتن اٹھی پوو۔ ہݨ اساں سردی تے گھن آئے ہیں، ہݨ تاں اٹھی پوو اللہ دے بندے۔ یار موبائل ݙے اٹھی۔ سنگت سردی تے ڳئے ہیں، دھند دا قہر ہے کیویں؟ جی ہاں۔ اساں گھن آئے ہیں، ہݨ اٹھدے نہیں۔ پر میں ڳالھ کرنی ہے یار۔ اٹھی پو، پلیٹ ڳول ہے۔ سنگت بس کھا گھنو، وت ملدے ہیں ویڈیو اچ۔ اے میاں ارتے تے۔ سنگت ساݙے کولوں پلیٹاں ہن کائنا، شاکر مولانا جیڑھا نا کاپی دے ورقے پڑھیندا ٻیٹھے، بھئی انہیں دے اتے رکھ کے نا برگر کھاؤ۔ یار گھر تاں کائنی نا، پردیس ہے بھائی، ایویں ہوندا ہے۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ ہولے ہولے کم سکھدے پئے ہیں۔ ہݨ تہاݙا پیکج لڳدے۔ یار، 300 دا ٹیکہ لوا لیا میں۔ آؤ ہݨ برگر گرم تھی ویسے نا۔ اے کھا گھنو۔ کمپنی والے نے کٹ لینے نے پیسے، انہیں پھر۔ سنگت، عوام شروع کر ڳئے برگر کھاوݨ۔ ہک وار سنگت کوں کھاندا۔ اوئے ہوئے ہوئے۔ بڑی مرچ ہے یار۔ سنگت، برگر کھا کے نو، برگر۔ ہے نا؟ تھوڑا کھا، پر ہے کوئی کھسے تاں نہیں۔ سنگت، ٻہوں تیز مرچاں ہن۔ کیویں مرچاں ہن؟ جی ہاں، مرچاں ٻہوں تیز ہن۔ ٻہوں تیز ہن۔ تیز ہن۔ کیا نا؟ بڑی تیز مرچ ہے سنگت۔ نہ، پہلے کھا تے ٻہوں ہی مزہ آیا ٻیٹھے، ٻہوں ہی مزہ۔ وینے والا تیاری بݨینے ہیں، ٻئی گھن آنے، ٻیا گھن آنے، کیویں؟ جلیبی گھن آنے۔ ہݨ جلیبی ٻاہروں دھند دا کار ہے، سردی دا کار ہے سنگت، میں کہنا ویسا، باقی ملدے ہیں اڳلی ویڈیو وچ سنگت۔